هي تون ڇا ڪري رهي هئينء سنگيتا؟ غرض جو هي نرت تو ڪنهن کان سکيو آ؟ اهڙي نرت تي تنهنجو بت ڪيئن وريو؟ تنهنجا پير ڪيئن ڪريا؟ ائين نچندي تنهنجا گهنگهرو گونگا ڇو نه ٿيا؟ افسوس، صد افسوس. تون آهين ڪير؟ ۽ هن منچ تي اچڻ جي تو جرئت ڪيئن ڪري ورتي؟ نرتڪي، هاڻي تون مون کي سڃاڻڻ کان به انڪار ٿي ڪرين؟ مون کي سڃاڻ سنجيتا، مون کي سڃاڻ، مون کي سڃاڻ سنجيتا، مان تنهنجو سوراج آهيان. ڪير سوراج؟ ڪهڙي سنجيتا؟ منهنجو نالو ستاره آهي. جنم جنم جي ڦيري ۾ شايد تنهنجي حافظي تي دز چڙهي وئي آهي. مون کي ٿورو غور سان ڏس. مان اهو ئي آهيان، تنهنجو سرجڻهار. هنن هٿن سان مان توکي ٺاهيو، تراشيو، دنيا ڏيکاري ۽ تو ۾ ساهه وڌو. مان اهو ئي سنگتراش آهيان سنڌيدا، جنهن وقت جو پٿر ٽڪي توکي اها صورت ڏني هئي. تون ضرور ڪو پاڳل ديوانو آهين. اها ڪيڏي کل جوڳي ڳالهه آهي ته تون مون کي ٺاهيو، تراشيو ۽ دنيا ڏيکاري ۽ مون ۾ ساهه وڌو. تون اڳ ۾ ڪنهن پٿر ۾ ضرور موجود هئينء، پر منهنجي وجدان توکي ان مان ڳولهي ٻاهر ڪڍيو. لڳي ٿو اهي ڳالهيون ڪري تون پاڻ وانگر مون کي به پاڳل ڪندين. تون ائين بيزار نه ٿي نرتڪي. تنهنجي پنهنجي پاڻ کان ايڏي غفلت چڱي ناهي. تنهنجي اها پنهنجي پاڻ کان بي خبري توکي تاريخ جي ورقن تان ميساري نه ڇڏي. تاريخ ڇا ٿيندي آهي؟ مون کي ڪا خبر ناهي. مان هڪ عام انسان آهيان، سو مون کي تاريخ ۾ زنده رهڻ. سڄو سنسار محو رقص آهي. وڻ، ٽڻ، گل، ٻوٽا، پکي، پکڻ، هر شيء، هر شيء تنهنجي گهنگهرن جي رڌم ۾ ٻڌجي نرت ۾ شامل ٿي وئي آهي. اي نرتڪي! مان ديس وديس رليو آهيان، پر اڄ تائين اهڙو نرت ڪٿي به نه ڏٺم. هي هنر تو ڪنهن کان سکيو آهي؟ سنگتراش، هي نرت ڌرتي ماتا جي دين آهي. هونء مان هڪ عام ڪنيا آهيان، پر ڌرتي ماء کي پنهنجي تصور ۾ آڻي، مان ان کي راضي ڪرڻ لاء پيرن ۾ گهنگهرو ٻڌندي آهيان. منهنجا پير پاڻمرادو کڄڻ لڳندا آهن. ان ويل مان مان نه هوندي آهيان. ڪا اڄاتي قوت منهنجي شرير کي پنهنجي وس ۾ ڪري وٺندي آهي. پوء مون کي ڪا خبر ناهي هوندي ته مان ڪٿي آهيان. ان ويل منهنجو روح آڪاش جون سرحدون ڇهندو آهي. مان پنهنجي. ٻڌائڻ جي لاء تيار نه هو ته ڌرتي جي صورت ڪهڙي ٿي سگهي ٿي. پر اڄ توکي ڏسڻ کان پوء مون کي منهنجي سوال جو جواب ملي ويو آهي. تون چوڻ ڇا ٿو چاهين اي سنگتراش؟ مون کي ڏسي توکي ڪهڙي سوال جو جواب ملي ويو؟ سوير تون جنهن وقت دنيا جهان کان بي نياز نچي رهي هئينء. مون کي ائين لڳو توسان گڏ سڄو سنسار ڀاڳي رقص آهي. وڻ، ٽڻ، گل، ٻوٽا، پکي، پکڻ. هر شيء، هر شيء تنهنجي گهمرن جي رڌم ۾ ٻڌجي نرت ۾ شامل ٿي وئي آهي. اي نرتڪي! مان ديس وديس رليو آهيان. مون کي ڪجهه ياد نه آيو سنجيتا. مون کي سڀ ڪجهه ياد اچي ويو آهي سنتراش. اهو شهر، گهر، رستا، بازارون، ڌرتي ماتا جي پوڄا. سزا جو ڏينهن ۽ مون پنهنجو موت اکين سان ڏسي ورتو. مون ڏٺو ته ندي جي ڪناري اسان جا اگهاڙا لاش پياس تي ٽنگيل آهن ۽ پکي ٻوٽي ٻوٽي ڪري پنهنجين چنبن سان اسان جو ماس پٽي رهيا آهن. ائين اسان جي وچ ۾ جنم جنم جي اونداهي ڇائجي وڃي ٿي. پر سوراج، ان کان پوء ڇا ٿيو هيو؟ توکي ڪجهه ياد آهي؟ ان کان پوء تو نه ڄاڻ ڪيترا جنم ورتا. ان کان پوء نه ڄاڻ مون ڪيتريون جوڙيون مٽايون. الڳ الڳ صورتن، الڳ الڳ نالن سان هن دنيا ۾ ايندا ۽ ويندا رهياسين. پر هر جنم ۾ مها پڄاري جي اکرن وچ ۾ اچي اسان کي ملڻ کان روڪيو. ائين ئي هجر ۽ فراق جا 5000 سال مڪمل ٿي چڪا آهن. سنگتراش، مون کي ته ائين محسوس ٿو ٿئي.